ضمانت نامهٔ عشقین چاتار امضاسی عباسه، نه دریانین، نه صحرانین چاتار مقیاسی عباسه. فقط تشبیه ائده بیللوخ خود عباسی عباسه. به، به، به. آی جواهر آختاران، حتماً چاتار گنجینه‌یه بیر گون. دوشر سینای مقصودین غباری سینه‌یه بیر گون. آی خادمان حسینی، آغام قیمت وئرر بو خدمت دیرینه‌یه بیر گون. اگر غیرت نظر سالسا اؤزو آیینه‌یه بیر گون، گؤرر اوخشای دقیقاً صورت و سیماسی عباسه. به، به، به. اگر غیرت نظر سالسا اؤزو آیینه‌یه بیر گون، گؤرر اوخشای دقیقاً صورت و سیماسی عباسه. ابوالفضلین گلیب آدی، شجاعت اولماسا اولماز. اوخونسا شرح پیکاری، قیامت اولماسا اولماز. سؤزو سیندیرمارام، سؤزده صلابت اولماسا اولماز. او گون اذن جهاد آلدی، گلیب میدانا مردانه، یاغیب باران وحشت، گوییا بیر لحظه میدانه. انیب تللی عقاب اوسته، شکوه و فر و جاه ایله، دایاندی کوه غیرت روبرو اوندا سپاه ایله. آی، داغیتدی کاه تک اشراری طوفان نگاه ایله. دئدی: تا وار نفس سقا، شه عالمدن آیریلماز. بو قوللار آیریلار تندن، ولی پرچمدن آیریلماز. به به، ائوین آباد امیرجان، عجیب عاشیقلردن دئییبسن. سنین غیرتیوه من قوربان اولوم، قارداش. به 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 به. آی، آی، عقاب آل هاشم دوشمز هئچ تزویر ایله دامه. گؤروم لعنت اولا هم سیزلره، هم حاکم شامه. خیال خام ایله عباس اولسا گؤندردیز امان نامه، دئیین شمر دنی گلسین، بو خنجر تشنه‌دیر قانا. نه جرأتله دونن تل اوسته گلمیشدی او دیوانه. 35 ایلدیر جام عشقده، 35 ایلدیر جام عشقدن سرمست و مدهوشم. 35 ایلدیر اؤز اربابیمه خاطر کفن‌پوشم. 35 ایلدیر طوفان بلا ایله هم‌آغوشم. 35 ایلدیر واردی معنوی احساسی عباسه. 35 ایلدیر یوخدور قورخونون معناسی عباسه. به، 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 به. به، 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 به. آی آمان، آی آمان، آی آمان. آی ابوالفضل آقا، بئله دانیش ای لشکر ایله. 35 ایلدیر یوخدور قورخونون معناسی عباسه. بنای جنگ ذهنینده ائدیب اولده معماری، توتوب تصمیم هاردان حمله ائتسین لشکره ساری. مقابلده ولی آلمیشدی قورخو فوج اشراری. اؤزون هئچ کس ابوالفضله حریف جنگ سانمیردی. نفسلر، اورکلر قورخودان حتی او ساعت چیرپینانمیردی. اوشاقلارین «عمو یاندیم» صداسین یادینا سالدی. چکیب غیظ ایله خنجر، برقینه عاجز قلم قالدی. یا ابوالفضل، اؤزون عنایت ائله، ذهنیمه قدرت وئر. ائله بورادا دوردوم آیاغا، حواله اولدو. شاید یادیمدان چیخا، ابوالفضل آقا، کؤمک ائله. ووروبدی قلبی اشراره، قالیبدی لشکر آواره. ووروبدی قلبی اشراره، قالیبدی لشکر آواره. ووروبدی قلبی اشراره، قالیبدی لشکر آواره. پیاده یا سواره، اولدولار مغلوب او سرداره. نجفدن صوت احسن گلدی غیرتلی علمداره. نجفدن صوت احسن گلدی غیرتلی علمداره. عیبی یوخ، شعری عوض ائلرم. قلم فرصتی الدن وئریبدی، زامان اؤلدو، یازا بیلمه‌دیم افسوس کی مارد هاچان اؤلدو. گلیب میدانا 80 نفر پهلوان اؤلدو. بیر عده سویا دوشدو و یا قورخودان اؤلدو. قاچیب کوفه‌یه صفوان ابوالفضلین الینده. او دینین اوجا یاری ائدیر قان یئره جاری. او «من، من» چاغیرانلار اولوبلار متواری. بودور دیلده شعاری، منم غیرته یاری. من اؤلوم، بیر لحظه دیز اوستونده ایلش، من اؤلوم. ابوالفضل آقانین غیرتیدیر. کلبه جاوید، باشیزا دولانام. آی، او دینین اوجا یاری ائدیر قان یئره جاری. او «من، من» چاغیرانلار اولوبلار متواری. بودور دیلده فقره شعاری، منم غیرته یاری. گله داغ سالا بیلمز آت اوستدن بو وقاری. دئییر اسلحه قان قان، ابوالفضلین الینده. او شیر علوی‌دن نه قدری دئسم آزدی. بو صولت، بو شجاعت بئله یئرده نیازدی. جهنمده‌کی کاتب گلیب آدلاری یازدی. چکیب عربده هر کیم اونون قبرینی قازدی. یالان اولدو گریزان ابوالفضلین الینده. آلیر جان شهدای دلاور عوضیندن. گلیب قورریشه یئتیشر اؤلنلر عوضیندن. دئییر ضربه ووراندا بو اکبر عوضیندن، بو قاسم عوضیندن، بو اصغر عوضیندن. ایا رستم یل یل، تماشایا اؤزون گل. نئجه گؤر او